Donc je répète, la planification. Donc ici, il y a le verbe planifier. Planification, quel planifier? Planifier, c'est-à-dire préparer des plans à suivre dans le but d'atteindre les objectifs que l'entreprise a fixés à moyen et à long terme. Donc ici, on doit engager, puisque la stratégie c'est quoi? C'est le fait de fixer des objectifs à moyen et à long terme, puis l'engagement des moyens et des ressources, des compétences, des tactiques, des techniques, des politiques, dans le but d'atteindre les objectifs fixés au préalable. Donc ici, la mise en place des ressources, donc, il entraîne en premier, ou bien en premier départ, ce qu'on appelle Jard al-Qiwa. Donc l'entreprise, il a fixé des objectifs. Bien, voilà ce que l'entreprise cherche à atteindre d'ici 3 ans, 4 ans, 5 ans et plus. Mais est-ce que cette entreprise dispose des moyens suffisants pour atteindre ces objectifs? Donc je dois d'abord savoir quels sont les moyens dont je dispose. اشنو اللي عندي؟ هذا الشيء اللي عندي خصني نعرف اسكو لي سيفيزون ولا يكون قليل ولا كثير. الطريقه ديال التوظيف ديالو va me permettre d'atteindre les objectifs facilement et dans le délai prévu. Donc هنا اول حاجه l'entreprise il détermine les forces et les faiblesses ديالها. Donc انا راه كنواجه واحد l'environnement qui est incertain, qui est constitué par un ensemble de défis à dépasser. Donc je dois savoir est-ce que les moyens dont je dispose vont me permettre vraiment d'atteindre les objectifs ou non. ولا نوظف الامكانيات اللي عندي تكون قليله ولا كثيره نوظفها بطريقه او باخرى باش انني نوصل لي زوبجيكتيف ديالي فيكسي. سي كلير؟ دونك هنايا كنديرو سكون ابل لو دياغنوستيك استراتيجيك. Diagnostic de l'entreprise. Donc le diagnostic كاين interne. قبل ما نمشي انا نواجه لي تحديات ولي موديفيكاسيون دو لونفيرونمون خصني نشوف بعدا شنو عندي. اش عندي؟ غنشوف هنايا لو دياغنوستيك استراتيجيك، الفحص الاستراتيجي. تندير الفحص لونتربريز شنو عندي هنايا. بيرمي ايدونتيفيي لي فورس et les faiblesses de l'entreprise en termes des ressources et des compétences. Donc, on a les forces et les faiblesses. Des tableaux. Alors, parfois, lorsqu'on vous demande de présenter le diagnostic interne de l'entreprise, il y a des tableaux. Force, faiblesse. Les forces de l'entreprise, tout à l'heure, les facteurs clés du succès. Alors, la qualité, l'expérience, la recherche et développement, l'excédent des moyens financiers, la forte capacité de production et ainsi de suite. Donc, ce sont les forces de l'entreprise. Les faiblesses, maintenant, le personnel non qualifié, le mauvais choix de la structure qui ne nous convient pas, puis difficultés financières, les conflits, les salariés de l'entreprise, manque de communication interne, etc. Donc, on a كيكونوا في النص. إذا قال لك عطيني les forces et les faiblesses, donc directement كتجبد. ولا parfois بلا ما يقول لك présenter le diagnostic interne تيقول لك donner de forces et de faiblesses de l'entreprise. هذه راه ديال l'entreprise. حيت كاين اللي تيخلطهم مع les opportunités et les menaces ديال l'environnement. هذه كتعلق بالانتربريز. l'expérience ديال l'entreprise ماشي ديال شي حاجة أخرى. ها دونك هنايا ولا مثلا لا ريشيرش اي ديفلوبمون راه ديال لونتربريز. البيرسونيل كاليفيي راه ديال لونتربريز. لا ميم شوز بالنسبه لي فيبليس. هذا بالنسبه للدياغنوستيك كما قلنا انترن. من بعد كنمشيو نديرو ملي كنعرفوا اشنو عندنا كنحددوا الامكانيات اللي عندنا ولا كنمشيو باش نواجهوا ديك الساعات لي موديفيكاسيون ديال لونفيرونمون. كنشوف اشنو غادي ندير بالنسبه لهنا اكسترن. دياغنوستيك اكسترن. اش كان عليه الدياغنوستيك اكسترن؟ C'est-à-dire savoir ou bien permettre à l'entreprise
de savoir transformer les menaces de l'environnement en opportunités. Évidemment, en engageant les moyens qu'on a déterminés في le diagnostic interne. Donc les moyens اللي عندي يقدروا يكونوا قلال، ولكن الطريقة ديال التوظيف ديالهم ils vont me permettre de transformer toutes les menaces de l'environnement en opportunités. Donc ici, parfois في la question حنا كيهمنا الامتحان كيفاش كيتحط، تيقول لك dégager des documents, deux opportunités et deux menaces, ou bien تيقول لك présenter le diagnostic externe de l'entreprise à partir des documents كذا وكذا. C'est clair؟ دابا غادي نشوفوا هذا الدياغنوستيك اكسترن اشنو فيه، اش كنعني بلي زوبورتونيتي، اش كنعني بلي موناس. تري بيان. دونك هنا ملي كيقول لك ديجاجي ولا بريزونتي لو دياغنوستيك اكسترن كدير طابلو بحال هكا، كدير هنا اوبورتونيتي، هنا كدير موناس، ولا بارفوا تيقول لك حدد لي دو اوبورتونيتي et deux menaces. Bien. Les opportunités offertes par le marché. مثلا كتلقى marché très vaste. مارشي كبير، يعني كاين فين تبيع مثلا لي برودوي ديالك وهذا، كاين فين تليكيدي لا برودكسيون دو ماس ديالك، هي كاين كليونتيل يعني فورت دوموند، كاينه لا دوموند بزاف، كاينين لي كليون فورت دوموند اكسيتيرا. بحال مثلا بارفوا كتلقى الدوله ليطا كدير واحد الحاجه وكتخلي لي زونتربريز كتخلق ليهم دي زوبورتونيتي، ليطا كتخلق لي زوبورتونيتي لهاد لي زونتربريز. بحال بار اكزومبل الا خدينا هاد لا سيتياسيون دابا فاش كاينين حنا ديال كورونا فيروس، راه كاينين دي زونتربريز كي اون سيزي دي زوبورتونيتي pour produire et vendre des quantités اللي ما عمرهم حلموا انهم في الحاله العاديه انهم يبيعوهم، بحال الشركات اللي كتنتج دوك المعقمات ولا الكمامات مثلا، ولا دونك هنايا راه تيستغلوا هذه الفرصه هذه انهم واحد الدوله كتفرض على جميع الناس انهم يستعملوا الكمامه. دونك الشركه في الاوقات العاديه راه شحال كيبيعوا ديال الكمامات مثلا في النهار ولا في الشهر ولا في العام، شي حاجه قليله، لان الناس اللي كيستعملوا الكمامات راه سون ليميتي، الفرمليه والاطباء، الناس اللي تيخدموا في المطاحين، الناس اللي تيخدموا في الشركات اللي كتنتج لي برودوي توكسيك، المبيدات واسمو هذا الادويه اكسيتيرا، هما اللي كيستعملوا هذه الكمامات، شي حاجه قليله. وبالنسبه للمعقمات كنعرفوهم حنا في لي زوبيتول، السبيطارات، عند الدونتيست، عند شي حاجه باينه واضحه، ولكن في هاد لا سيتياسيون هذه الدوله فرضت، دونك الشركه غادي تنتعش. داكشي اللي ما عمرها حلمات بانه تحققوا غادي تحققوا دابا في هذا هو المعنى ديال ترانسفورمي المناس اون اوبورتونيتي. حنا عندنا المشكل ملي كنهضروا على الاقتصاد المغربي في الحاجه الصحيه راه مهزوز كله، ولكن راه كاينين شركات اللي استغلوا هذه الوضعيه، اللي استغلوا هذه الفتره انهم هما ينتعشوا اقتصاديا، وهذا يعني تيوصلوا لواحد لو نيفو هذا. ولكن الا قرنا دابا هذا بالنسبه لي زوبورتونيتي، الا نشوفوا لي مناس بحال مثلا لي سوسيتي توريستيك، سد لوطيل، سد هذا السياحه ما كايناش، الشركات ديال الطيران، الكيران، التاكسيات، القهوي بعض المرات، دونك هنايا كتلقى بنادم ما عندوش يعني صافي راه واقف. دونك هنايا راه يعني كاين لو ريسك دو ديسباريتر دو كيتي لو مارشي. دايور راه كاينين شركات اللي يوصلوا للمرحله ديال لا فايت وهذا. دونك هادي سون دي موناس. دابا بالنسبه لي موناس كاين مثلا اون فورت كونكورونس، اكزيجونس ديال لي كليون، اكزيجونس دي كليون مثلا. وكاين كما قلنا بعض المرات الدوله كتاخذ بعض الاجراءات اللي كتجعل لونتربريز انها تضيع، بحال مثلا زيرو ميكا، الشركات اللي مثلا الدوله دخلت قال لك اودي صافي حنا خدينا لا ديسيزيون ديالها بارتي د لاني كذا وكذا زيرو ميكا. وهاد الشركات اللي عندهم راه تينتجوا غير الميكا، والشركه لا ماشين اللي كتنتج الميكا تعطيها الكرتون ولا التوب غتصنع لك، لا ما يمكنش. دونك دابا هادو مساكن غيسدوا غيوقفوا، هادي راه يعني فورس ماجور، دونك ما عنده ما يدير. دونك هنا راه صافي سي لا فان. ودابا نيت بالنسبه لي زوتيل، دابا السياحه راه ما كايناش،
هما لي زوتيل اللي كانوا مولفين يجمعوا الفلوس غير بالبلا وهذا ما كاين غير اللي بواحد لو مونطون اللي هو ايماجينير. ودابا زيرو درهم راه يعني كاين لو ريسك يعني سي لا يكون في العوان. دونك هنا راه هادو سو سون دي موناس اللي الى اقصى درجه سي كلير. دونك هنا راه كيكونوا في النص. مثلا كاين لو مارشي تري فاست، كتلقى لا فورت دوموند، كاين اقبال على البرودوي، كتلقى الدوله مثلا كتخلق تدير واحد السياسه مثلا وكتخلق فرص ديال اسمو. مثلا في المغرب لا بليبار دي زونتربريز سون اوبليجي d'informatiser le système ou de travailler par le système réseau مثلا وهذا. دونك هنا دابا الشركات اللي كينتجوا هاد لي زوتي انفورماتيك اكسيتيرا سي ديال الانترنت وهذا راه غينتعشوا غيبيعوا غيتحركوا شي شويه وهذا. والعكس بالنسبه مثلا لي مناس كتلقى ملي كتكون المنافسه شرسه ولا الدوله كدير داك لي زاكور دو ليبر ايشونج افيك سيغتان بيي وكيدخلوا لي برودوي ديالهم بلا ما تكون ديك لو ديمونتيلمون دوانيير انه الشركه ما بقاش كتخلص تفرض عليها هذوك الرسوم الجمركيه باش انها تدخل تشوف داكشي اللي غتخلص وهذا. دونك دابا لا دخل اللي بغيتي وخرج اللي بغيتي. دونك اللي بغيتي وهذا يعني كيكون داك البارتناريا ديال ليبر ايشونج السياسه ديال التبادل الحر هذا ما بين الدول اللي كيخلق المشكل بارفوا بعض الشركات وهذا كتدخل المنافسه يعني كتهدد لك لي سوسيتي ناسيونال. puis les exigences ديال الكليون. دونك لو كليون devient de plus en plus exigeant ولا تيفهم في لا كاليتي في لا مارك في لي بري وهذا ما غاديش تقنعوا باي حاجه. دونك ضروري توجد ليه لو برودوي اللي بغاه هو سينو ما غاديش ياخذوه. سي كلير. هذا بالنسبه للدياغنوستيك اكسترن. تري بيان. دونك ردوا البال هادشي راه غتلقاوه في الامتحان ان شاء الله. هي حاجه جانسيست عليها راه غتلقاوها. دابا نمشيو للشابيتر الثاني لي زوبسيون ستراتيجيك. لي زوبسيون ستراتيجيك هنايا كنسميوهم اوسي لي شوا ستراتيجيك ou bien les orientations. Les orientations stratégiques. ردوا البال تلقى لي شوا لا بوست لا كيسيون تيقول لك ديجاجي دي دوكيمون لي شوا ستراتيجيك ميز اون اوفر بار لونتربريز. كتقول لك شنو هما لي شوا ما قريناش كاع حنا لي شوا قرينا غير لي زوبسيون ولا يقول لك لي زوريونتاسيون شنو هما. هنا لا لي شوا لي زوريونتاسيون او بيان لي زوبسيون بحال كاين لا سبيسياليزاسيون. La spécialisation, lorsque l'entreprise concentre tous ses moyens, toutes ses ressources sur un seul métier ou bien un seul domaine d'activité stratégique. يعني choisir واحد لو دومين كتخدم فيه الكونسونطر كاع ولا كدير غير الانتاج ديال واحد لو برودوي كتخدم في واحد دير واحد لو ميتيي. سي بيان انا مثلا لو ميتيي ديالي سي لونسينيومون ما كندير شي حاجه اخرى من غير. دونك جو سوي سبيسياليزي في لونسينيومون يعني التخصص. سي كلير. Donc pour mener à bien cette stratégie de spécialisation, donc l'entreprise doit prendre en considération la mise en place de certains axes, les axes de ESUS, l'AMIDA, RAKAIS, les axes de la spécialisation. Donc ESUS, les axes de la spécialisation. Qu'est ce qu'on appelle la pénétration du marché. L'axe de pénétration du marché. Donc, l'axe de pénétration du marché, اشنو فيه؟ فيه domination par les coûts, فيه différenciation, غنشرحوها من بعد، فيه la politique de niche, وفيه politique de créneau. Voilà, donc là on va s'intéresser à هاد الجوج هادو اللي هما بزاف اللي تيكونوا la domination par les coûts et la différenciation. Donc ici, comment une entreprise qui se spécialise dans un seul domaine peut pénétrer un marché et trouver sa place بحال les autres entreprises
في المارشي. ومن بعد غتجي سكون ابيل لا راسيوناليزاسيون التجذر والديفلوبمون ديال لونتربريز انها كتكبر سكون ابيل لو ديفلوبمون دو مارشي. بوي غنشوفو دوطخ شوز. بيان. دونك هنا لا دوميناسيون باغ ليكو. دونك لونتربريز اللي كي شيرش à trouver sa place sur le marché, il va jouer sur le coût. Donc il cherche un avantage en termes du coût vis-à-vis des concurrents. يعني أنا كنخدمو شوية ديال la comptabilité analytique. L'entreprise doit essayer de réduire les charges relatives au processus de la fabrication, du cycle d'exploitation de l'entreprise. Réduire les charges au niveau d'approvisionnement, au niveau de la production et au niveau de la distribution, ce qui va permettre à l'entreprise d'obtenir un coût de revient minimum, ce qui donne la chance à l'entreprise de jouer sur le prix de vente. On conserve toujours la même qualité que les produits des concurrents, mais on diminue le prix de vente. On a réussi à diminuer les coûts relatifs à la fabrication des produits. Dans ce cas, l'entreprise peut créer un avantage. Donc un produit de la même qualité, une qualité similaire au produit des concurrents, mais ce produit il est commercialisé avec un prix de vente inférieur au produit des concurrents. C'est logique, les clients ou les consommateurs la qualité, une qualité un produit de qualité remarquable avec un prix qui convient. Mais lorsque tu leur proposes un produit de qualité sur le marché les autres qualités mais avec un prix qui convient, alors automatiquement donc dès que ça les clients les autres concurrents puisque tu proposes un produit avec un prix de vente inférieur au prix du marché ou inférieur au prix des concurrents, donc là je n'aurai une augmentation de la part du marché, donc ce qui va vous permettre de prendre des décisions stratégiques futures sur l'environnement et la modification de la situation sur le marché, d'augmenter le prix ou d'autres politiques اللي غادي تخدم بها مثلا باش تهرس لي كونكورون وتكبر وتزيد في المارشي وهذا. دونك هنايا ديما ولكن لا كيسيون كي سو بوز باش غادي نعرف انا في لي دوكيمون ملي كيقول لك اكسبليكي كو لونتربريز ابروني مثلا هاد لا استراتيجي دو دوميناسيون باغ ليكو مثلا ولا تيقول لك غير جبد لي من النص لي ديفيرون استراتيجي ou bien option ولا شوا استراتيجيك poursuivi par l'entreprise. دونك باش غنعرف ما غاديش نلقى في النص دوميناسيون باغ ليكو باش نقولها راه هي كاينه، حيت بارفوا ديما كيقول لك جوستيفي كنقلب على شي حاجه اللي كتهضر على ليكو ولا على لي شارج بحال مثلا لا ميتريز دي شارج ديكسبلواتاسيون لا ريدكسيون دي كو بحال هكا. دونك راه كتكون واضحه في النص وهذا في الدوكيمون كنجبدها كناخذها ديريكتومون وتنحطها سي كلير فوالا. بوي ولكن سو ني با توجور لو كا بالنسبه لي زونتربريز. ماشي اي اونتربريز غادي تجي تقول لك خصني نقص من لي كود ديال لا فابريكاسيون، نقص من لو كود دو ريفيان من التكلفه الاجماليه باش تكون عندي لا بوسيبيليتي دو ديمينيي لو بري دو فونت. راه ماشي سي با توجور لو كا. انا يقدر تقلب انك تنقص تلقى بلي انا لو كود دو ريفيان ديالك بارفوا تيكون كبر من لو كود دو ريفيان ديال لي زوتر كونكورون. دونك تكون تفرض عليك لونتربريز ولا لو بري دو مارشي تيفرض عليك انك تبيع بلو ميم بري ديال المارشي، وانت لا مارج بينيفيسيير رياليزي كتكون قل من لا مارج بينيفيسيير رياليزي بار لي كونكورون. دونك في هذه الحاله هذه راه ما يمكنش تي بو با يعني ريكوفرير لا توتاليتي دي شارج مثلا انطلاقا من ديك لا فالور اجوتي كريي بويسك تكون صغيره وهذا. دونك ملي مثلا هذه ما كنقدرش عليها كنجي كنلعب على اسمو. دونك هنايا بالنسبه لا دوميناسيون باغ لي كو كنهضروا على لو بري وكنهضروا على لا كاليتي. دونك il permet à l'entreprise de conserver toujours la même qualité que celle des concurrents et de réduire le prix de vente. ولكن إلا ما قدرناش ننجحو تنمشيو نديروها كنمشيو لا ديفيرونسياسيون. دونك بالنسبه لا ديفيرونسياسيون ما عندهاش العلاقه مع لي بري ولا كاليتي، هادوك ما كنهضروش عليهم. انا نتجد هاد لو برودوي هذا بواحد لو كو دو روفيان تنبيعو بواحد لو بري، لو ميم كو دو روفيان مثلا عند الكونكيرون وتيبيع بلو ميم بري. انا كيتقام عليا ب 200 درهم تنبيع ب 300، لا مارج بينيفيسيير 100 درهم. لا ميم شوز بور لو كونكيرون. دونك في هاد الحاله هادي جو بو بلو جوي سور le prix et sur la qualité puisque les produits ont la même qualité ont le même prix في المارشي. دونك اشنو غادي ندير كنلعب على لا ديفيرونسياسيون اللي عندها العلاقه مع لي كاركتيرستيك ديال لو برودوي. ما بقيتش كنهضر على لو بري وهذا هذوك ما تناقشهم، كنلعب على لي كاركتيرستيك ديال لو برودوي. دونك ملي كنهضروا على لي شونجمون دي كاركتيرستيك دو برودوي كنهضروا علاش لا فورم ديال لو برودوي، لومبالاج، لو كونديسيونمون، لا كولور، les composantes, le goût, l'odeur, le mode de fonctionnement. Donc هادو كاملين كنلعب عليهم. Donc là on cherche, donc là في هاد الحاله هذه ديال la différenciation, l'entreprise cherche à présenter un produit
qui est totalement différent de ceux des concurrents et qu'on peut considérer comme unique pour le consommateur. Donc هذا هو لو برودوي ديال الكونسوماتور حتى ما يلقاش عاد تيقلب على شي حاجه اخرى باش يعوضو. سي كلير. دونك هنا كنزيدو كيلكو زافونتاج، بعض الحوايج كنزيدوهم في لي برودوي ديالنا باش نميزوهم، باش يكون متميز فيزافي دي برودوي دي كونكورون، باش ملي كيشوفوا الكونسوماتور تيفضلوا على الاخرين. غير انت لا قابل لا كولور، لا عرفتي على لا كولور راه كاين لي سولي كي بريفير هاد لي كولور تيمشي لهاد لو برودوي هذا، لا عرفتي على لا فورم الشكل ديال البرودوي راه كتلقى يعني كيكون ان افونتاج، لانه كاين اللي تيعجبو سورتو في الدومين ديال لوطوموبيل. شوف واحد الطوموبيله كي داير الشكل ديالها، دونك انايا ما غاديش تشري طوموبيله بحال الصندوق وهذا عندها 4 درويد تقول هذه راه فواتيغ، لا كتشوف داك الشكل الانسيابي وكتشوف لا فورم وهذا، وكتشوف لي كومبوزونت مثلا، كتشوف لوغو يعني كتلعب على لي كاركتيرستيك ديال البرودوي، انك كتزيد شي حاجه اللي ما كايناش عند لي كونكورون، كتكون انت الاول اللي درتيها في هذا. دونك يقدر نهضروا هنا على باش في الدوكيمون مثلا باش غنعرف لنا لونتربريز كتكون عندها لا ديفيرونسياسيون. اولا كتلقى لونتربريز كيكون عندها لي برودوي انوفون، كتعتمد على لا استراتيجي دينوفاسيون، كتجدد كدير دي موديفيكاسيون على لي برودوي ديالها دو طون زون طون. بوي كاين لا ريشيرش ديفلوبمون، هذا السيرفيس هذا كيما قلنا في الاول راه ماشي اي اونتربريز بو ديسبوزي دو سو سيرفيس، لا راه سي ان سيرفيس qui demande un coût très élevé pour en avoir. باش يكون عندك لو سيرفيس دو ريشيرش ديفلوبمون راه خص يكون عندك الامكانيات الماديه والبشريه والتقنيه وماشي. دونك هنا راه تيكون لو سيرفيس كيما قلنا قبيله تكون فيه لي كادر سوبيريور اي لي زانجينيور، هما اللي تيديروا الدراسات وهما اللي تيديروا ديك لا كونسيبسيون ديال لو برودوي، هما اللي تيديروا لا بلانيفيكاسيون اي بريباراسيون دي ديفيرونت stratégies à suivre par l'entreprise dans le but d'atteindre les objectifs fixés auparavant bien préalables. Voilà. Donc, l'entreprise qui a de l'investissement dans la recherche et développement, c'est une différenciation. L'entreprise qui a la qualité globale ou la certification ISO, c'est une différenciation. C'est clair? Donc, la qualité, même l'image de l'entreprise. Que l'entreprise a réussi à consolider sa position de leader sur le marché, c'est une différenciation. هو الرائد الاول في المارشي. هضر عليا انا عاد تجي تهضر على لي زوطخ، انا هو الاول، هاد البرودوي ديالي هما التوب اللي كتنتج لونتربريز ديالي مثلا. دونك هذا هنا كنهضروا حتى ليماج ديال لونتربريز، اون لو كونسيدير كوم يعني ان ايليمون ديال لا ديفيرونسياسيون. سي كلير. فوالا. وكاين لينوفاسيون، لا كاليتي، لا ريشيرش ديفلوبمون، هادو كاينين عندي في لو دوكيمون. دونك راه كاينه استراتيجي دو ديفيرونسياسيون. مزيان. فوالا. بوي بالنسبه لا بوليتيك دو نيش البوليتيك دو كرينو، دونك هادو ما عمرني تلاقيتهم انا في الامتحانات من 2008 كو سوسوا الدوره العاديه والاستدراكيه جوسكا مانتونون، عمرني تلاقيت شي بوليتيك بحال هكا. لانه لا بوليتيك دو نيش سي كوا مثلا لونتربريز كتمشي لواحد تختار واحد لو سيغمون دي مارشي نون اوكيبي بار لا كونكورونس، وكيجيب لو برودوي كيهرب من واحد المارشي اللي فيه لا كونكورونس، كيمشي يقلب في واحد المارشي باش يدير فيه لاكتيفيتي ديالو وما كايناش، هو الاول اللي غادي يدخلها. يعني ريبريزونت ولا بيان ريبريزونت او كونسوماتور ان برودوي بارتيكوليي. سي كلير. وبالنسبه لديك الساعه تيقدر يستمر في ذاك المارشي لانه هو الاول جا، ما كاينش حتى واحد اللي غيزاحمو، ولكن مع المده الناس تيجيو درتي لاكتيفيتي تيشوفك هذا شنو درتي تيزير وهذا اي انسي سويت. بوي لا بوليتيك دو كرينو، دونك هنا كنهضروا على لي كليونتيل سبيسيفيك. كاين واحد لو نومبر واخا ليميتي ديال لي كليون تيكون في واحد لو سيغمون دي مارشي، دونك il vous permet انك تدخل ذاك المارشي واخا تيمارك لا بريزونس ديالك في هذا المارشي بهذا لو نومبر ديال لي كليون قلال، وناتوندو انك دير دوطخ اوبسيون ستراتيجيك ولا دوطخ بوليتيك باش انك تقدر تراسيوناليزي سو ديفلوبي ساكرواتر، ولكن كتنطلق من هذا لو نومبر ليميتي، هذا لا كليونتيل سبيسيفيك اللي عندك. فوالا. دونك بور لا بينيتراسيون دي مارشي. من بعد لا بينيتراسيون دي مارشي كاين سكون ابيل لو ديفلوبمون du marché. هنا il s'agit d'une extension du marché. extension nationale d'un marché régional، يعني واحد لو مارشي اللي هو ريجيونال، سوق اللي هي جهويه مثلا، لونتربريز كتنتج وكتبيع على مستوى الجهه، ولكن على حسب الامكانيات اللي كطور اللي مارج بينيفيسيير رياليزي ولات كتبيع او نيفو ناسيونال، ومن بعد ولات كتبيع او نيفو انترناسيونال، كاينه اون اكسبورتاسيون فيغ لي مارشي étrangers ولا ايور. سي كلير. هذه كتسمى لو ديفلوبمون دي مارشي. بوي كاين spécialisation comme stratégie de survie. Spécialisation comme stratégie de survie.
je suis spécialiste pour garantir la présence et la pérennité d'Yali sur le marché. Il y a des entreprises qui ont déjà pratiqué d'autres stratégies, à savoir la diversification. Il a commencé par une activité principale, à chaque moment, à chaque fois, qui à des activités complémentaires. Après, le niveau, le mustawa, il s'est avéré que l'entreprise se trouve dans une situation de déséquilibre. La santé financière de l'entreprise il est un petit peu perturbée. L'entreprise il a استمرت بهذه la situation, donc يقدر que le risque d'avoir une faillite. Donc باش نضمن البقاء ديالي في المارشي, j'abandonne les activités annexes peu rentables pour concentrer mes ressources et mes compétences et mes qualités et mes moyens sur l'activité principale pour ressusciter l'activité et assurer l'équilibre de la santé financière de l'entreprise. Donc هنايا تخلى على دوك لي زاكتيفيتي, كتركز على واحد لاكتيفيتي اللي هي رسميه باش يعني ressusciter هاد لاكتيفيتي, et après عاد من بعد كتفكر في d'autres options stratégiques. Voilà donc pour la spécialisation. دابا غنمشيو نشوفوا لي زافونتاج. عفاكم بالنسبه لهاد لي زافونتاج et les limites ديال chaque option stratégique, على الاقل تعقل على جوج, deux avantages et deux limites pour chaque option. عندنا خمسه ديال لي options stratégiques اللي غنشوفوا. دونك كل وحده تاخذوا ليها deux avantages et deux limites. عفاكم.